قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. پیشا کفرا چون کتا، پیشا منافقاں چون کتا، پیشا بے دینا چون کتا، پیشا بے دینا اسلام سرا اٹیک کتا۔ اسلام چوشیں، اسلام چوشیں۔ نوں اوریجنل مارکیٹ ءَ نوکیں لبرل اتکا اور مارکیٹ ءَ نوکیں دین دشمن اتکا۔ گڑا آ چون کن؟ اسلام ءِ سرا حملہ کت نہ کن۔ اسلام ءِ بیان کنوک، اسلام ءِ سمجھائینوک، اسلام ءِ نمائندہ آ اہل علم ءَ، آئی ءَ را ٹارگٹ بکن، آئی ءَ را بدنام بکن، آئی ءَ را رسوا بکن۔ منی مسلمانیں برات و واجہ و دوستاں، ہر یکے یک مسلمانیں عالم ءَ بل، فیس بک ءِ ذریعہ چہ، وتی نبشتانکانی ذریعہ چہ، وتی قلم ءِ ذریعہ چہ، وتی تحریر ءِ ذریعہ چہ، وتی مضمون ءِ ذریعہ چہ، وتی یوٹیوب ءِ ذریعہ چہ، وتی فیس بک ءِ ذریعہ چہ، سوشل میڈیا ءِ ذریعہ چہ یک مسلمانے ءِ بدنام کنگ ءِ بارہ بسوچیت، اللہ ایشی ءَ را وتی درگاہ ءَ رسوا و ذلیل بیت۔ جب تک اللہ ایشی ءَ را رسوا نہ کنت، ایشی ءَ موت نہ۔ من ستر علی مسلم سترہ اللہ فی الدنیا والآخرہ۔ مسلمان ءِ عیب، واقعی عیب، کمزوری، نزوری تو مانی، آئی ءِ سرا تو پردہ دا، دنیا و آخرت ءَ اللہ تئی عیبانی سرا پردہ دا۔ اگر مسلمان ءِ عیبانا تو چاک کو، مسلمانا تو ٹنڈر رسوا کو، اللہ اکبر، ولی کامل، مرشد کامل، پیر طریقت، رہبر شریعت، حضرت مولانا پیر ذوالفقار نقشبندی حفظہ اللہ تعالی۔ واجہ فرمائی، اگر یکے عالمانا بدنام کنگ ءِ کوشش بکن، عالمانا رسوا کنگ ءِ کوشش بکن، اللہ پاک اے مسلمان ءِ جندا چہ ایمانا پچ، اشی نسلا چہ دین در کیت۔ پرچا؟ عالم، العلماء ورثۃ الانبیاء، اے اللہ ءِ نبی ءِ سیٹ ءِ سرا نشتگاں۔ اے دین ءِ نمائندہ آں۔ عالمانی مردم ہمگرنچ بہ بیت، عالمانی باسک بہ بیت، عالمانی ہمکوپگ بہ بیت۔ ہاں، منی مسلمانیں براتاں، چاہے عالم کجام شعبہ ءِ توکا بہ بیت، آ شعبہ جہاد ءِ توکا بہ بیت، شعبہ تبلیغ ءِ توکا بہ بیت، شعبہ تصوف ءِ توکا بہ بیت، شعبہ سیاست ءِ توکا بہ بیت، ترا آئی ءِ عزت و احترام کنگی، منی واجہ و برات و دوست۔ لہذا مردم کوشش بکن تو عالمانی عزت، اگر عالمانی عزت کو، عالمانی احترام کو، بزاں تو منافقے نہ ئے۔ اگر عالمانی تو بے عزتی کو، عالمانی بے احترامی کو، منی برات و واجہ و دوستاں، اللہ ءِ نبی ءِ فرمانی پکئی منافق۔